من معلومات میگیرم در کدام ولایت و در کدام شهر نایه کدام سعودیت چگونه تجربه و چگونه پاکویژدانانه کار و فعالیت کرده ایستاده است. مردم میداند به تلویزیون، به رادیو، به یگانش پخش میشد. چگونه که یک طبیب، یک جراح در یک کسالخانه جوهرهایی میکند، شرطی کسبیتی بلند دارد و از نزد وی یگان شخصی مریض چگم اذیت نمیکشد یا که کم تلفات از دیگر است، در بین جامعه پند نشود که بیشتر مریضا را کجا میبرند آدمای وی جراحی اعظم وی دستی سبک دارد، ای متخصص خوب همون نوبت میستند ماه سال همین آدم وی کند، پدر یا مادر یا فرزند مرا جراحی کنند. همین خیلی است سعودی آدم همین. من حالی مثالا قطعی میارم. من برایم دعوت کردم شما اگر همین طرزی کار رفتار ما باشد، من نمیدانم. من از وقتی که اومدم این پنجم دهم ریفورم هست در ساختار حاکمیت سعودی، وقتی که من پیش از هر یک قانونی عفو که قبول میکنم ماهاش خطی فکرم چیکار کنم، با کدام راه، با کدام واسطه که ما از دست کارمندانی سودها، دستگاه سودیه ها، مفتشان و دیگران از کروسیا بیروشکی مردم اذیت نکنند. من برای چی شما را دعوت کردم؟ در دست شما تقدیر انسان است، تقدیر آدم. در دست شما و در دست طبیب. وقتی که مریض میشه انسان در بالای میز جراحی میاد، تقدیر در دست طبیب است، جراح است. شما از آن جمله پیش از همه صرف نظر چی جنایتی صادر نکنه، انسان است، آدم است. من بارها تاکید داشتم که وظیفه مقامات حفظی حقوق تنها به محوظ کشیدن مردم نیست، بلکه وظیفه آنها اینچنین پیشگیری جنایت، یعنی از محبس امین داشتن انسان ها می باشد. زیرا در پس هر یک شخص یک خانواده و سرنوشت و زندگی او قرار دارد. یک چند کارمندان، یک چند رئیس های سودیه ها 7 نفر 8 نفر فرزند داشتند. من تنها به خاطر فرزندا داشتم که کودکاش یتیم شود. فکر خودتان را نمیکنید، فکر فرزنداتان را نمیکنید. هر کدام شما در وقت صحبت من تاکید کردم اگر برای وظیفه منصب شودگی تنها برای یک هدف باشد، قانع کردن نفسی دغلم شود بدی خود، خوبش که در همین سیستم کار کردن در کار نیست. سایه‌کاری کنید، تجارت کنید، بیزنس کنید، بای بشوید، روید. چرا ما نسبت مفتش وای نمیکنیم؟ چقدر هستن اینا؟ بعضا مفتشان 10 سال 15 سال در یک ساختارش کار کرده است. اینا را دیدم موناکو کمبودی کرده است. ببینید از کدام مفتش است، از کدام ریاست است، کی باید دیل را تفتیش کرده که دیلش برگشت شد. چرا دیدن نکن؟ یکی صدها نفر حکمی سفید کننده بگیرن، جواب بشن، ضرر این را کی میرساند؟ ضرر مال مادیش، لیکن معنوی چیه؟ مفتش باید نزد قانون در جواب بگه. در سال 2018 از جانب مقامات کارهای داخلی برای بررسی نمودن قریب 6000 پرونده جنایتی به سود ارسال گردیده است که نسبت به همه مقامات تفتیشاتی خیلی زیاد است. در این دوره 30 پرونده جنایتی از تفتیشات ایلوگی برگردانده شده و یک پرونده جنایتی حکم سفید کننده برآورده شده است. ضمن بررسی کمبودی‌ها منتظم با رئیس سود عالی در همکاری قرار داریم. هنگام پیدا شدن چنین کمبودی‌ها ما دویم با همدیگر بررسی کرده کوشش میکنیم کمبودی را برطرف نماییم. لیکن به این نگاه نکرده هنگام بررسی پرونده‌های جنایتی در سود در جدای تعیینات جزا و بعضا آزاد نمودن از جزا و مصادره هنگام مصادره کردن مال و ملک حبس شده و کمبودی راه داده شده است.
алахусур дар баъзан ҳолатҳо молумулки ҳабс карда шуда қисман мусодира ёбем ки аз ҳабс озод ва ба соҳибмулк баргардонда шудааст. дар самти амалияи маъмурӣ бошад, дар давоми соли 2018 9 моҳи соли ҷорӣ аз ҷониби маҳкумоти мо зиёда аз 53 000 парвандаҳои ғайрмумкини маъмурӣ барои баррасӣ ба суд ирсол карда шудааст. масъалаи тафтишот бениҳоят камбудиҳои ҷиддӣ содир мекунанд. вақте делои ҷиноятӣ муфаттиш агар ба шарти сатҳи касбияташ баланд бошад, ман фикр мекунам судиям ягон кори вай дар даст зада наметавонад. беназорат намонад. Hamle paralelهای جنایتی که از این وقت و جنایت‌های خصوصیت اکستریمیستی تنسی داشتن و احتمال سیاسی خودش برای جنایتی جمهوری ترکمن از جانب محکمه سعودی بررسی قرار داده می‌شود. paralelهای جنایت از سمت اکستریمیسم و تروریسم در 5 سال اخیر با مقدار 179 189 307 اضافه 1 و 401 مقدار آغاز کردند. در اون 1628 پرونده نسبت به 1673 نفر تفتیش پیشنهاد کرده و سودها پیشنهاد شدند. масъалаи интихоб кардани кадрҳо доир ба номзадҳо ба вазифаҳои судиягӣ. ҳади аммо фаъолияти мақомотҳои ҳокимияти судӣ ма дар шаҳри навои мамлакат корҳои пешгирӣ кардам. бинем ки асад зиёд аст аз система ёки пешниҳод ка маълумот пешниҳод карда пеш кардан дар кор гирифтан дар кор ёки тарбия намештаги аз система бароварда вай кардан дар кор. Muhtaram asosguzori Sulu Adati Milli, Peshvoyi Millat, Prezidenti Cumhuriyeti Tojikiston. با حس افتخار و قناعتمندی از دستگیری پیوسته و دومی شما محترم جناب عالی، جهت تحکیم و تکمیل فعالیت حکومت سعودی، ادامه اصلاحات سعودی و حقوقی، بهتر نمودن تامینات مادی و تکنیکی سودها و بلندبرداشتن نقش سود در تامین رشد باثبات اقتصادی و اجتماعی کشور عرض سپاس می‌نماییم. چی پرابلم است امروز در مقامات سعودی؟ چی خلل می‌رساند برای برطرف کردن من کمبودی‌هایی که حاضر من نوبر کردم؟ یگان پرابلم‌های جدی نیست جناب عالی. شرایط کار خیلی خوب شده ایستاده است. تامینات هم خوب است. فقط مسئولیت جابجا کردن کادرها را وای کردن نکن. تحت نظارت خطی گرفتن نکن. در دانشگاه و دانشگاه‌های عالی مملکت مثلا فاکولتетهای حقوقشناس حتما آموزش دو زبان خارجی را به اینو باید گیرید. زبان دولتی به درجه اعلی، دو زبان دیگر خارجی حتما دانستنشان نکن. ما آموخته دیده برآمده نمانده کار. دایر به پرونده های جنایتی که از سودها برمیگردند، یعنی دیده تفتیشاتی عموماً با حالت سفید کنندگی برآورده ایبدار شونده بیگناه حساب کرده میشه. یعنی مفتش جزا گرفته نشونده. خراجات ضرر از حساب مفتشی که تفتیش کرده پیشنهاد کرده است برقرار کرده شد. نه حساب بودجه دولت. در بعضی موردها حقوق و آزادی‌های شهروندان خلأدار گشته، آنها بی اساس به جایگزین جنایتی کشیده میشوند و در نتیجه در مرافعه‌های سعودی عیبی اعلام گردیده اثبات خود را نیافته از جانب سودها حکم سفید کننده برآورده میشه. چنانچه در این دوره از جانب سودها نسبت به 121 نفر حکم‌های کاملا سفید کننده برآورده شدند که از این شماره 62 نفر با پرونده‌های جنایتی از جانب مقامات تفتیشات پیشکی به اتمام رسانیده شده و 59 نفر با پرونده‌های ایبدارکنی خصوصی وابسته میباشد. شما حساب کنید 121 نفر 121 عائله. هر یک عائله تاجیک به حساب میانه 6 نفر. هر یک عائله تاجیک چقدر با خویش اقربا دارد و چقدر از سیاست دولت و از حاکمیت سعودی مردم نارضا میگردند. همچنین نسبت به 151 نفر حقوق‌های قسمت سفید کننده برآورده شدند که از این شماره 13 نفر با پرونده‌های ایبدارکنی خصوصی آغاز نموده سودها و 138 نفر با پرونده‌های جنایتی از جانب مقامات تحقیق و تفتیش به اتمام رسانیده شده میباشد.
тақвият бахшидан ба масъалаҳои ташкилӣ, яъне таъмини шароити зарурии моддию техникӣ, аз ҷумла бо бинои таҷҳизоти муосир, таъмин намудани судҳо, беҳдошти вазъи иҷтимоии судиҳо, махсусан бо манзили истиқомати хизматӣ, таъмин кардану давра ба давра зиёд намудани музди миннати онҳо яке аз омилҳои таҳкими ҳокимияти судӣ ва таъмини мустақилию беғаразии судҳо мебошад. ман шароити ҳозиринҷа биноҳо гуфтам. дар шаҳри навоии мамлакат мо аҳамияти аввалин дараҷа дар бораи бунёди умуман иншоотҳое ки барои кору фаъолияти шохаҳои ҳокимият, умуман мақомоти ҳокимияти давлатӣ аст, дигар соҳтҳо, прокуратура, судҳо, милитсия, амният аҳамият дода истодем. худотон шоҳидем, ҳар шаҳру ноҳияҳои мамлакат дар вилояти мухтори кӯҳистони Бадахшон, водии Рашт, дар водии Рашт ҳам не, ҳатто мана кӯҳистони Мачо дар қисматҳои ноҳияҳои баъзан вилояти Суғдам, районҳои тобеи ҷумҳурӣ, вилояти Хатлон, ноҳияҳо марказош ба як деҳа баробар буданд. кам медидем мо иншоотҳои нав ё ки идораи суди ноҳия ё ки прокурори ноҳия ё амнияти ноҳия дар хонаҳо квартиран буданд. ман барои он гуфта истодам ки шароитҳои кории ҳозир ки мо муайё карда истодем аз замин то осмон фарқ дорад. баъдан ҳоло агар солҳои пеш бар як маълумоти каму беш доштаи сатҳи ҳуқуқӣ судя кор кардан мумкин буд, ҳозир не, ҳозир наметавонад. барои ҳамин ҳам муҳим аст сатҳи касбияти баландбар доштани сатҳи касбияти судё. ман дар вақти таъин кардан доимо таъкид мекунам, мепурсам 80% судяҳо ҳамаи сатҳҳо забонҳои хориҷиро намедонем. аз донистанамон дар кор. мо қариб ба 160 давлати дунё робитаҳои дипломатӣ имзо кардем. мо ба садҳо давлатҳои дунё ҳамкориҳои не ки иқтисодию тиҷоратию дигаро баромондем, ҳамкориҳои байни парлумонину баромонда истодем. имрӯз худи садҳо дар як сол конферансу симпозиуму дигар чорабиниҳои байналмилалӣ дар сатҳи байни мақомотҳои байналмилалӣ дар шохаҳои ҳокимияти судӣ байни прокурорҳо дигар меравем мубоҳиса баҳсу мунозираҳо дигарҳои сатҳи касбияти байналмилалӣ дошта бошад. дар ин ҷо бояд худи дар донишкадаҳои мамлакат факултаҳое ки ҳуқуқшинос тайёр мекунанд бояд ҳатман ҷорӣ кардан дар кор омӯзиши забонҳои хориҷиро, махсусан ҳуқуқшиноса. ду забон, забони русӣ ва англисӣ ҳатмӣ донистанаш дар кор. канали мо дар сомонаи YouTube ҳамнаво обуна шав ва аз видеоҳои нав бохабар бош.